دی طرح آ تے مک ویندے۔ پروردگار عالم اگر چندر دے آخر دے وچ موت رکھیے، غروب رکھے، سورج دے آخر دے وچ غروب رکھے، تاں میکوں اندازہ کر گھنݨا چاہیدا ہے، میرے رب نے میری زندگی دے آخر دے وچ وی موت رکھی ہے۔ دھپ آندی ہے، ٹل ویندی ہے، چھاں آندی ہے، مک ویندی ہے، رات آندی ہے، ٹر ویندی ہے، ݙینہہ آندے، مک ویندے، سوجھلا آندے، ختم تھی ویندے، کݨک ڄمدی ہے، آخر ݙاکری دا شکار تھیندی ہے، واڑ امدن، چݨیج ویندن، امب امدے، پٹیج ویندے، امرود امدن، کھویج ویندن، کھجی دے اتے، بوجھیں دے اتے پنڈوں لڳدن، گندوڑے لڳدن، ݙنگ لڳدن، آخر مک ویندن، ختم تھی ویندن۔ ول ٻئے سال نویں کہاݨی، نواں قصہ ہوندے۔ دنیا دی ہر شے تے میکوں فنا دا سبق ݙیندی ہے، فنا دا درس ݙیندی ہے، موت دا سبق ݙیندی ہے۔ اگر جانوراں دے اتے موت ہے، حیواناں دے اتے موت ہے، ارضیات تے موت ہے، فلکیات تے موت ہے، ہوائی، فضائی، خلائی تے موت ہے، اندھاریاں آندن، مک ویندن، طوفان آندن، مک ویندن، نہراں آندن، مک ویندن، دریائیں دا زور آندے، مک ویندے، سمندر کوں جوش آندے، مک ویندے۔ اگر ساری کائنات دا میرے رب نے اختتام رکھے، تاں ول ہک ݙینہہ تیری میری جوانی کینا راہسی۔ اڄ جاڳدے پئے ہیں، ول سم ویسوں۔ اڄ ݙیہدے پئے ہیں، ول اکھیں ختم۔ اڄ سݨدے پئے ہیں، ول کن ختم۔ اڄ سوچیندے پئے ہیں، ول دماغ ختم۔ اڄ پکڑیندے پئے ہیں، ول ہتھ ختم۔ اڄ ٹردے پئے ہیں، ول پیر ختم۔ جݙاں اے سبق تیکوں میکوں سمجھ آ ڳیا، ول دھرتی دے اتے وی کامیاب ہے، دھرتی دے وچ وی کامیاب ہے۔